اللہم صل علی محمد و آل محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری۔ بہت مہربانی، حیدری ٻولو، نعرۂ حیدری۔ یا علی، یا علی، حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، یزیدیت مردہ باد۔ آل محمد دے دشمناں تے لعنت۔ سارے لعنت کرو، آل محمد دے قاتلاں تے لعنت۔ بے شمار، جیڑھا نہ کرے اس تے بھی لعنت۔ بے شمار۔ ٹورے دی قبولیت، بیماراں دی شفا، اپݨے اپݨے مرحومین دی بلندی و درجات، بالخصوص شہید ملت شہید نوید بی اے صاحب دی بلندی و درجات دی خاطر اڄ تاں وݙی ساری صلوات چا پڑھو یار سارا۔ اللہم صل علی محمد و آل محمد۔ دعا ہے، اللہ بھاویں وسدے رہو۔ تساں تاں آمین ہی نہیں آکھیا۔ شبیر دی مجلس ہووے، دعا قبول نہ تھیوے، اے تاں ہو ہی نہیں سڳدا جی، ہو ہی نہیں سڳدا دعا مستجاب نہ ہووے۔ دعا کریندا پیاں شام ونڄو، اچی آمین آکھی کرو یار۔ دعا کریندا پیاں اللہ بھاویں جنت البقیع دا زوار بݨو۔ دعا کریندا پیاں تہاݙے ساݙے تمام دے مرحومین دے درجات بلند ہوون۔ دعا ہے بانیان مجالس، سیداں دی عظیم عبادت قبول ہو۔ اللہ کرے تہاݙا ساݙا خاتمہ ایمان تے تھیوے۔ ذاکر ہک دعا نہیں منگدے تے میں منگدا رہنا۔ بسم اللہ۔ آمین آکھو تاں دعا منگدا۔ اللہ کرے اللہ تہاکوں تے ساکوں اپݨی اپݨیاں دھیاں دا حق ݙیوݨ دی توفیق عطا فرمائے۔ ناراض تاں نہیں وے تھی ڳئے؟ راضی ٻیٹھے وے؟ اچھا، جیڑھے راضی تھئے وے صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ سارے ذاکرین دا جتیاں جوڑ غلام ناہید ابا جگ حاضر خدمت۔ پتہ نہیں، پتہ نہیں آل محمد دا کیندے کیندے تے کرم تھیندے۔ سئیاں دی نگاہ کرم کیندے کیندے اتے ہوندی ہے، اے میکوں پتہ کوئی نہیں، سئیاں کوں پتہ ضرور ہے۔ کیڑھا ذاکر سئیاں دے قریب ہے، او تیکوں میکوں پتہ کوئی نہیں، سئیاں کوں پتہ ہے۔ آل محمد دی طرفوں عزادار بھی چݨے ہوئے ہوندن، ذاکر بھی، الاؤ تاں سہی، چݨے ہوئے ہوندن۔ کیا خیال ہے جی؟ بانی بھی چݨے ہوئے ہوندن، ناظم منبر بھی، الاؤ، چݨے ہوئے ہوندن تے ذاکر بھی، ہاں جی، چݨے ہوئے ہوندن۔ آل محمد دی نگاہ اچ کیڑھا ذاکر کتنا سئیاں دے قریب ہے، اے سئیاں کوں پتہ ہے۔ ویسے میں ناچیز ناہید ابا جگ دے اتے سئیاں دے ترے کرم تھئن تے بڑے عجیب تھئن۔ کجھ ڳلاں ہوندیاں جیڑھیاں راز بھریاں ہوندیاں تے بندہ لڳداں کوں راز بھریاں ڳل نہیں ݙسیندا۔ تہاکوں ایں واسطے ݙسیندا پیاں تے تساں تے اساں تھیندے ہیں سکے۔ اساں تے تساں رشتہ دار ہیں۔ تہاکوں پتہ کونی نا؟ نہیں، نہیں، کونی پتہ، تاں تاں چپ کر ڳئے۔ تہاکوں پتہ ہووے تاں سارے ٻولو ہا۔ کیونکہ تہاکوں پتہ کونی، جنہاں کوں پتہ ہئی، ݙو چار ٻول پئن، جنہاں کوں کوئی نہیں، او حیران تھی ڳئن۔ ہک دفعہ چوکھے حیران تھیوو، میں وت آہدا پیاں، تساں تے اساں رشتہ دار تھیندے۔ ولا حیران تھیوو، آخری دفعہ آہدا پیاں، تساں تے اساں رشتہ دار تھیندے ہیں، ساݙے رشتے دا ناں علی ہے۔ جیڑھا نعرہ مریسی، زواری کریسی۔ شاباش بھائی، شاباش بھائی۔ کیسا رشتہ ہے؟ الاؤ بھائی، حسینیت آلا، علی آلا، کیݙا وݙا رشتہ ہے، وݙا رشتہ ہے۔ جتھاں سارے رشتے مک ویندن، اتنا مکݨ آلا رشتہ ہے تے نہ ترٹݨ آلا رشتہ ہے۔ اچھا چلو ٹھیک، ایں واسطے ݙسیندا پیاں جو تساں اساں تھیندے ہیں سکے۔ ٹھیک ہے جی؟ ہاں جی، رشتہ دار، رشتے دا ناں علی ہے۔ ایں واسطے ترے راز تہاݙے کوں کھلیندا پیاں۔ پہلا پہلا راز، 2007 دے وچ میں ستویں امام موسیٰ کاظم دا خواب ݙٹھے۔ خواب دی تعبیر میکوں اڳلی ݙینہوار لاہور مل ڳئی۔ اے پہلا راز، سئیاں دی نگاہ کرم۔ اوکے، ݙوجھی نگاہ کرم، میں پچھلے 28 محرم قبلہ شہزادے علی اصغر علیہ السلام دی لوری پڑھی، دیواراں دے وچ پاݨی آ ڳیا۔ کیا خیال؟ تساں چپ کر ڳئے وے، اے ساری لوری نیٹ تے موجود ہے۔ پاݨی وی موجود ہے، تہاݙی چپ وی موجود ہے۔ ہݨ اے ݙو نگاہ کرم، آخری نگاہ کرم۔ ویسے میں کربلا ڈھیر دفعہ دا زوار ہاں، کربلا ڈھیر دفعہ ڳیاں جان بھائی، مگر شام میں ݙو دفعہ ڳیاں۔ اللہ بھاویں شام ونڄو۔ جنہاں ایݙی وݙی، ایݙی وݙی دعا دے وچ آمین نہیں آکھی، او میݙے ایݙے نعرے مریندن، میکوں تاں مشکل لڳدی۔ اللہ بھاویں شام ونڄو۔ میں کتنے دفعہ دا زوار ہاں؟ شاباش، ݙو دفعہ دا۔ اچھا بابا، جݙاں ایں دفعہ میں شام ڳیاں نا، اساں مسافراں آلے تے غریباں آلے قبرستان وچ ایویں گزردے پئے ہاسے۔ میں سئیاں دی نگاہ کرم ݙسیندا پئی، کیندے کیندے تے ہوندی ہے، کتنی ہوندی ہے۔ ہک دفعہ میرے چپ کرو، چوکھی چپ کرو، تے میکوں جناب دی چپ دی لوڑ ہے، تاکہ جناب تک میری بات پہنچے۔ اوکے، او جݙاں ایں دفعہ میں شام ڳیا نا بابا، شام ہے، مسافراں قبرستان وچ اے ایویں لنگھدے پئے ہاسے، یا اتھوں دے خدام ایویں میݙا مونڈھا ہلائے نا، ایویں میݙا مونڈھا ہلا کے تے، آغا، آغا، آغا پاکستانی؟ میں کہا، جی، جی، پاکستانی۔ آہدے، جے توں پاکستانی ہے نا، اے چابی ہیوی، اے سئیݨ فضہ دا روضہ ہی، ایندا تالا کھول تے ساراں کوں زواری کرا۔ جیڑھا ٻولے زواریاں کرے، جیڑھا نہ ٻولے تے چنڳا لڳدا ہوندا۔ کیا خیال؟ جابر بابا، کاظمی صاحب، جھنگی سیداں توں، میرے پیر، میرے مرشد، زندہ باد، کمال ہے۔ اچھا جی، خیر میں خود ہی زواری کیتی، ساریاں کوں وی زواری کرائی۔ ٹھیک ہو ڳیا؟ کیندی زواری کری؟ سئیݨ۔ الاؤ۔ او بھائی ناراض نہ تھیویں تے میری ڳالھ سݨ تے ذہن دے دریچے کھول کے سݨ۔ جی، دائی ہے تاں پاکاں دی ہے۔ تہاݙی تے ساݙی۔ کݙیں الا ہی پئے کرو۔ سئیݨ ہے بھائی۔ اچھا چلو ٹھیک ہے۔ یار، باقی ذاکرین کوں عمل ہوسن۔ ہوندن بھئی عمل، عمل ہوندن۔ میݙے کن تاں ہنو بھائی، میں کیوں مکراں سجیاں دے منبر تے؟ میݙے کن تاں عمل ہن، ذاکرین کن ہوسن، ہن تے بھاویں نہیں، دل دیاں دلاں انہاں دیاں اللہ ڄاݨے، میݙے کن تاں ہن۔ ہک عمل ݙساں؟ جی ݙساں؟ میں نہ ݙسیندا۔ آکھسو تاں سہی پہلے آکھ ݙساں، وت نہ ݙسیندا۔ کیوں نہ ݙسیندا؟ کوئی ایݙا وݙا مطلب وظیفہ ݙساواں تے ایݙا وݙا عمل ݙساواں، او یقیناً کامیابی آلا، تے توں ایں کر کے ٻیٹھا رہویں، وت تیکوں ݙساں۔ اچھا بھلا تھیوے، ہمسایہ چنڳا ہئی، ڳوانڈھی چنڳا مل ڳئے، نعرہ مارس، گھن بھئی عمل۔ ہک عمل ہے بابا۔ چوکھی چپ کرو۔ چپ ہوندی تے بندے کوں سمجھ آندی، بندے ٻولیندے نا۔ سئیݨ فضہ دے چٹے والاں دا واسطہ ݙے کے سوہݨے اللہ کنوں جو بھی منگو نا۔ داد پی ڳئے وے، داد پی ڳئے وے۔ ہیں، سئیݨ فضہ دے، الاؤ یار۔ جی، سئیݨ فضہ دے چٹے والاں دا سر واسطہ ݙے کے جو بھی منگو، انج دعا قبول ہوسی انشاءاللہ۔ مگر سئیݨ فضہ دے چٹے والاں دا واسطہ ݙے کے، بے اولاد پتر منگے، بیمار شفا منگے، بے رزق رزق منگے، منگے اتھوں۔ میݙو ݙیکھ، ہوا چ تیر نہ ماریں ایݙے وݙے عمل دا۔ مصلے تے ٻہہ کے تے رو کے تے واسطہ چا ݙے۔ دعا قبول۔ بابا خضر شاہ جی، کمال ہے، ملتان توں۔ ݙیکھو سندھ توں ہند تک دے بندے، عزادار، ماتمی، مومن، موالیانِ حیدر کرار میرے سامݨے ٻیٹھے، تمام دی زندگی دراز ہو، شالا سارے وسدے رہو۔ صدقہ آل محمد دا، مولا تہاکوں وسدا رکھے۔ سئیݨ فضہ دے چٹے والاں دا واسطہ ݙے کے جو بھی منگو، دعا انج قبول ہوندی انشاءاللہ تعالیٰ۔ اچھا بھائی، یا پاکاں دی پاک دائی جݙاں مدینے آئی، مدینے دیاں چند عورتاں سئیݨ فضہ دے کول آ کے انج ݙیکھ کے آہدن، میمونہ، میمونہ، او تیں تخت چھوڑ ݙتا، اتھاں لڳی ہئیں، بخت چھوڑ ݙتا، اتھاں لڳی۔ جان پی، جیڑھا اپݨے نہ ٻولے، غیر ٻولیندے۔ تساں جو میݙے کچھی دے، تساں جو نہ ٻولو، میں کیندی منت کراں؟ جیڑھے ویلے مدینے دیاں وستیاں آکھن، تیں تخت چھوڑ ݙتا، بخت چھوڑ ݙتا تے اتھاں لڳی ہئیں، مسکرا کے فرمیندی ہے، تخت چھوڑم، بخت نہیں میں چھوڑا۔ میں تخت چھڈے، بخت نہیں چھڈیا۔ جیڑھا ٻولے زواری کرے، نعرہ حیدری۔ فرمایا ہے، تخت چھڈیا ہے، بخت نہیں چھڈیا۔ آہدن تے تیریاں جو شاہیاں ہن، میݙے ݙیکھو بھائی، تیریاں جو شاہیاں ہن، او مسکرا کے آہدی تے چلدیاں پئیاں نا۔ ہائے، توں آپ اتھاں آ ڳئیں، شئیاں چلدیاں پئین، کون چلیندا پئے؟ داد ݙیسو، کون چلیندا پئے؟ مسکرا کے آہدے، میریاں جتیاں شئیاں پیاں کردیاں میریاں۔ واہ میمونہ واہ، ہک، واہ میمونہ واہ، ݙو، واہ میمونہ واہ، ترائے۔ جݙاں ترائے دفعہ مدینے دیاں عورتاں نے واہ واہ کیتی ہے نا، تے آکھنا واہ میمونہ واہ، تساں تاں کر ڳئے ونڄے چپ۔ بہت مہربانی جناب دی چپ دی، میݙے کوئی پیٹ تھڑکدے پئن۔ چوکھی چپ کر، پر میری ڳالھ تاں سݨ۔ جݙاں ترائے دفعہ مدینے دیاں عورتاں آکھن واہ میمونہ واہ، واہ میمونہ واہ، ٹھیک ہے نا، تساں چپ کر ڳئے، سیݨ فضہ کوں جلال آ ڳئے۔ تے انج ݙیکھ کے آہدے، او مدینے دیاں وسیاں، میکوں ولا میمونہ نہ سݙائے۔ میکوں ولا میمونہ نہ سݙائے۔ انہاں آکھیا ناراض کیوں تھی ڳئی ہیں؟ ویکھ آہدے ناراض نہ تھیواں، تساں ولا ولا میکوں میمونہ آہدے تے میمونہ نہ سݙوں تاں کیا سݙوں؟ فرمایا، ہو میمونہ نہیں ہݨ فضہ، میں پاک بتول دی دائی ہاں۔ میمونہ نہیں ہݨ فضہ، میں پاک بتول دی دائی ہاں۔ میمونہ نہیں ہݨ فضہ، میں پاک بتول دی دائی ہاں۔ میمونہ نہیں ہݨ فضہ، میں پاک بتول دی دائی ہاں۔ میمونہ نہیں ہݨ فضہ، میں پاک بتول دی دائی ہاں۔ او تخت میݙا میں یار تنہا، تئیں شاہی چھوڑ کے آئی ہاں۔ او تخت۔ کیسی روحانیت ہے یار مجلس وچ، کیا بات ہے یار۔ بہت مہربانی، مہربانی سر، بہت بہت مہربانیاں، شکریہ۔ مجمع گریٹ ہے بھائی، کمال ہے یار، ایݙے سوہݨے ٻول پئے ہو۔ میں دعا کریندا پیاں ساراں زندگی ہووے۔ اچھا چلو ٹھیک ہے۔ آہدین ہے فضہ، سیݨ فضہ دا سابقہ نام میمونہ ہے۔ اے تاں پاکاں رکھن ہا فضہ، چاندی بنانے والی۔ میں کیندا کیندا مونڈھا ہلاواں۔ چلو یار، ہک دفعہ میݙو ݙیکھو چا، ہک پورا مجمع ہمتن گوش ہو کے چلو میݙو ݙیکھو تاں سہی بھئی۔ او سر چاؤ۔ فرمایا، ہیں فضہ، توں جو پاکاں دے بوہے تے آئیں، سچی ݙسا، پنجتن پاک کوئی تیݙے اتے دان کیتی نہیں؟ میݙو ݙیکھے، انج ہتھ اچے چا کیتے سیویں نا، آہدی نہ پچھو، نہ پچھو، بڑی عطا ہو ڳئی۔ فرمایا، ݙسا تاں سہی، پنجتن پاک تیݙے اتے کیا عطا کیتے؟ فرمایا، اے کوئی تھوڑی عطا تاں کوئی نہیں، آؤ میں تہاکوں ݙساواں۔ دھی پاک رسول سݙیندے، ماں حسن حسین ٻلیندے۔ دھی پاک رسول سݙیندے، ماں حسن حسین ٻلیندے۔ میں تے عرش ناز کریندے، ملکوت دا ہے سردار جیڑھا، اوکوں آہدی اپݨا بھائی۔ ملکوت دا ہے سردار جیڑھا، اوکوں آہدی اپݨا بھائی۔ میمونہ نہیں ہݨ فضہ، میں پاک بتول دی دائی ہاں۔ میمونہ نہیں۔ اچھا، اے ڳالھ ݙسے نا، میݙے اپݨے ٻیٹھے وے، ݙسائے کہیں کوں نہیں۔ پنجتن پاک دی سیݨ فضہ چا بݨائی دعوت نال۔ اساں ہک ݙوجھے بعد وچ ساݙے کول صحبت کھاویں نا۔ تے پنجتن پاک چا بݨائی دعوت، صحبت نہیں نا۔ صحبت ویسے اتھے چلدی ہے۔ سب توں پہلے اے صحبت، اے سارا جیڑھا سلسلہ چلا ہے، اے جناب ہاشم توں چلا ہے۔ تساں سچے ہو۔ اچھا، پنجتن پاک دی سیݨ فضہ چا بݨائی دعوت۔ ݙیکھو تاں سہی۔ اچھا، دعوت جو بݨائی، توں چپ کر ڳئیں، پنجتن پاک پہنچ ڳئے۔ اللہ شالا کوئی ݙو چار مومن ای میکوں داد ݙیون چا تے۔ اڳوں اڳوں مٹھا مدنی، اڳوں اڳوں مٹھا۔ اللہ بھاویں مدینے ونڄیں تے کݙاہیں نہ ولیں۔ کیݙی وݙی دعا ہے بابا۔ ہاں، میں بسم اللہ کر۔ چلو یار، سݨو تاں سہی۔ لو بھائی، اڳوں اڳوں مٹھا مدنی۔ ہک دفعہ میݙو ݙکھائے۔ حضور آ ڳئے تے ٻہہ ڳئے۔ تے سیݨ فضہ دے پاسے انج ݙٹھن، فضہ بیٹا، تیں ساݙی دعوت تاں بݨائی ہے، نہ کوئی اڳ ہے، نہ کوئی چلھا ہے، نہ کوئی دھوں ہے، نہ کوئی اہتمام ہے۔ تیکوں دعوت کرݨ دا ڈھیر شوق ہے، اہتمام تاں کوئی نہیں نظر آندا پیا۔ جݙاں اپݨے نہ ٻولن، غیر نہیں ٻولیندے۔ غازی دی قسم ہے، جݙاں بار بار، بار بار حضور فرمایا، دعوت کیتی ہے، کوئی اہتمام تاں میکوں نظر نہیں پیا آندا۔ حضور اے ڳل کیتی ہے، سیݨ فضہ حضور دے سامݨے ہتھ ٻدھ کے آہدے، سوہݨا سئیں کیا ݙساواں؟ بالکل ہر چیز تیار، بس تہاݙا انتظار۔ بالکل ہر چیز تیار، بس تہاݙا انتظار۔ اڄ نبیاں دا سردار، تہاݙے کیتے میخانے مولا، گھڑی عرشاں توں منگوائی، تہاݙے الا پوو، ثواب ہے۔ مولا دی قسم ہے، ثواب ہے۔ کیݙی حیاتی۔ الا پوو، ہتھ اچا چا کرو، ہاں۔ بولو نعرہ حیدری۔ او کاکا، اساں بہت وݙے پیر ڳولے نیں۔ اساں کوئی عام پیر نہیں بݨائے۔ جیویں اساں او پیر بݨائے جنہاں دے دروازے تے ملائک رک ونڄن۔ جنہاں دے دروازے تے نبی، نبی۔ چلو چھوڑ ݙے نا، تھکے ٻیٹھے تاں ممبر یار۔ مجلساں اڄ لکھیا ہوندے ہاسے چھی، اڄاں تاں ݙوجھی ہے۔ چار ٻئیاں پئین۔ بانی دی حیثیت رکھداں، دل چاہندا سوہݨا پڑھاں یار۔ سطراں بڑیاں مہنگیاں ہن۔ قاسم صاحب، لاوے سر چوڑی کھائے میرے پاسے بھائی۔ اچھا، مومن عزادار ہے۔ اچھا بھائی، کیونکہ گیٹ ہے، دروازہ ہے، انہاں آوݨا ہی ہے، ٻاہوݨا ہی ہے، تے تساں ݙیکھݨا ہی ہے، سامݨے جو ہن۔ ݙیکھݨا وی چاہیدا ہے، پر اُݙے ݙیکھ کے جلدی جلدی میݙو ݙٹھا کرو، میں سفر ہی تاں کرݨا نا۔ لاوے سر چوڑی کھائے میرے پاسے۔ اچھا بھائی، اساں او پیر بݨائے جنہاں دے دروازے تے ملائک۔ داد جو نہیں وݙی تھی تھوڑی ڳالھ ہے۔ نبی، پڑھاؤ میݙے نال مجلس۔ نبی، ملائک۔ اچھا چپ جیڑھے بندے کر ڳئے، میں آپ ڳالھ کیتی کھڑاں۔ کیا بی بی دے دروازے تے ملائک نہیں رکے؟ رکن؟ او کاکا خالی رکے نہیں۔ جناب جبرائیل علیہ السلام تاں رک کے کہیں ویلے آہدے، میں یتیم ہاں۔ الا پوو یار، جھا جو ملی ٻیٹھے وے۔ میں، اچھا، خالی یتیم آکھسی، وت آکھسی میں مسکین ہاں۔ جیڑھا ہݨ نہ ٻولے تے شالا ساری زندگی نہ ٻولے۔ آخری دفعہ آکھسی میں اسیر ہاں۔ اچھا یار، اڳلی ڳالھ تہاکوں ݙسی، میݙے اپݨے جو ٻیٹھے وے، آوے ہا، روٹیاں گھندا، یا علی، یا علی۔ جیڑھے ویلے چوتھے دفعہ آیا ہے نا، تے انج ݙیکھ کے تے فضہ، لڳدا ایویں جو تیں میکوں پہچاݨا نہیں۔ کوئی بندہ ہے جیڑھا داد ݙیوے اڳلی ڳالھ تے، اڳلی ڳالھ تے۔ جݙاں جبرائیل علیہ السلام فرمایا نا کہ تیں میکوں پہچاݨا نہیں، مسکرا کے فرماندی ہے، واہ جبرائیل واہ۔ جیویں میں پہچاݨا ہے۔ اچھا ہاں، پہچاݨ ڳئی؟ ہاں، پہچاݨ ڳئی ہاں۔ جبرائیل فرمایا، پہچاݨ ڳئی ہیں تاں میکوں ݙسا، میں کے گھن کے ڳیاں؟ فرمایا، روٹیاں۔ فرمایا، ٹھیک ہے۔ فضہ، روٹیاں جو ݙتیاں نی، قیمت تاں نہیں وی منگی۔ مجمع وݙا ہے تے چپ ہی وݙی ہے تے ڳالھ ہی وݙی ہے۔ جیڑھے آکھسن نا بھئی قیمت نہیں وی منگی۔ فرمایا، تے قیمت ݙے سڳدے ہو؟ فرمایا، منگ۔ سئیں فرمایا، قیمت منگدی پئی آں، قیمت منگدی پئی آں۔ فرمایا، قیمت مینوں ݙے پوری کائنات۔ فرمایا، فضہ، کتھوں دا قانون ہے؟ روٹیاں دی قیمت تے کائنات؟ قصائد دی دنیا دے وچ، قصائد، میں پوری کچھی دے وچ میکوں اعزاز حاصل ہے، کم از کم 18، 19 ایوارڈ اس وقت وی میرے کول موجود پئے۔ تے میکوں اعزاز حاصل ہے، الحمدللہ رب العالمین۔ ذاتی میری کوئی اوقات کونی۔ نگاہ کرم دی ڳل چلدی پئی ہے۔ لو بھئی سر چاؤ، قصائد دی دنیا دے وچ زندگی وچ پہلے دفعہ ہک قافیہ استعمال تھیا ڳئے، پکوائی۔ میرا اللہ، جیڑھا پکوائی تے ٻولے نا، اوکوں تاں پکی روٹی ملے نا۔ جیڑھا پکوائی تے نہ ٻولے، شالا کچی نہ ملے۔ ہک دفعہ بسم اللہ کراں۔ او لالا، ایویں مجمع آلے پاسے ݙیکھو سر، میں آخری شعر جناب دے حوالے کریندا پیاں۔ تساں کس طرح ٻولݨا ہے؟ پکوائی تے ٻولݨا ہے۔ جے پکی دی لوڑ ہیوے تاں پکوائی تے۔ آخری شعر حوالے کریندا پیاں۔ کتھوں دا قانون ہے؟ روٹیاں دی قیمت تے کائنات۔ فرمایا، عام تاں عام روٹیاں نہیں جبرائیل آ، آ میں تینوں ݙساواں۔ اے روٹیاں نہیں کوئی عام، اے سیداں دے گھر دا طعام۔ اے روٹیاں نہیں کوئی عام، اے سیداں دے گھر دا طعام۔ کر سوچ کے ملک کلام، اے قیمت۔ قیمت نہیں انہاں روٹیاں دی، پئی منگدی بس پکوائی اے قیمت۔ جیڑھا ٻولے زواری کرے۔ بابا زندہ باد۔ ہتھ اچا کرو چا، ہتھ اچا کرو چا۔ حیدر۔ زندگی ہووے۔ یار کیا بات ہے، بہت مہربانی۔ اے قیمت نہیں انہاں روٹیاں دی، پئی منگدی بس پکوائی اے قیمت نہیں انہاں روٹیاں دی، پئی منگدی بس پکوائی۔ میمونہ نہیں ہݨ فضہ، میں پاک بتول دی دائی ہاں۔ میمونہ۔ یار کیا بات ہے۔ میں دعا کریندا پیاں تساں ساراں دی زندگی ہووے۔ اے کھٻے پاسے میرے پیر ٻیٹھن، مولا زندگی دراز فرماوے، جھنگی سادات توں۔ تے ہک فرمائش کیتی نے، او فرمائش میرا ٻچڑا پہلے او پوری کرو۔ ہک سید ہے پنڈی اسلام آباد دا، سید الطاف حسین شاہ کاظمی، ٹھیک ہے نا، نعت خوان ہے نا۔ او نعت لکھدا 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 لکھدا، اوں آکھیا یار نعتاں نت لکھداں، اڄ قصیدے پڑھوں۔ ٹھیک ہے نا جی؟ اوں کوئی قصیدہ لکھا ہے، او تاں جنت دی ٹکٹ ہے۔ ساراں کوں ݙیواں چا، روح تاں تہاݙا کونی۔ پتہ ہے سئیں، تہاݙے حکم دی تعمیل میں فی الفور پتہ کیوں کریندا پیاں؟ اے بھاویں اردو ہے تاں بھاویں کجھ وی ہووے نا، اے بہت کمال دے لوگ ہن۔ اے ایسے چہرے ٻیٹھن جیڑھے ذاکراں کوں ذاکری دا درس ݙیندن۔ تے جنہاں دنیا کوں ذاکری دا درس ݙتا او میرے سامݨے۔ میکوں یاد ہے کوئی 101 مجلس میکوں یاد ہے، جیڑھے ویلے اوکھا ٹائم ہووے نا، بابا صابر حسین شاہ صاحب آہدا، او جڳ کوں ڳولو یار، او میݙے توں پہلے پڑھے، میں اتوں پڑھساں۔ ٹھیک ہے جی۔ 101 مجلس ہوندی ہئی۔ اساں وت بھاویں رات ہووے تاں بھاویں ݙینہہ ہووے، اساں ݙینہہ کر چھوڑیندے ہاسے، کاکا خیر ہیوی؟ ہاں نا۔ تے او میرے سامݨے ٻیٹھن۔ تے میں بالکل بے جھجک ہو کے نا اردو دا قصیدہ پڑھنا چاہنا۔ لکھا ہویا کیندا ہے؟ کاظمی سید دا ہے۔ اوں پتہ کیا لکھا ہے؟ اوں آکھیا ہے، ڳالھ چپ، چپ، چپ کرو، میکوں تہاݙی چپ دی لوڑ ہے، ڳالھ سݨو نا۔ اوں پتہ کیا لکھا؟ اوں آکھیا ہے، ہائے قتل شبیر پہ انجان بنے بیٹھے ہیں۔ قتل شبیر پہ انجان بنے بیٹھے ہیں، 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 قتل شبیر پہ انجان بنے بیٹھے ہیں۔ پھر بھی کچھ لوگ مسلمان بنے بیٹھے ہیں، پھر بھی۔ شالا بس، ہاں بابا، پتہ لڳا وے کچھی دا؟ کیسا معیار ہے کچھی دا یار؟ ٻولو نعرہ حیدری، اچا جیہا نعرہ حیدری۔ پھر بھی کچھ لوگ مسلمان بنے بیٹھے ہیں، پھر بھی کچھ لوگ مسلمان بنے بیٹھے ہیں، پھر بھی کچھ لوگ مسلمان بنے بیٹھے ہیں۔ نکتۂ با کا بھی ادراک نہیں ہے جن کو، نکتۂ با کا بھی ادراک نہیں ہے جن کو، نکتۂ با کا بھی ادراک نہیں ہے جن کو، نکتۂ با کا بھی ادراک نہیں ہے جن کو، آج وہ حافظ قرآن بنے بیٹھے ہیں، آج وہ۔ ہاں، بولو نعرہ حیدری۔ آج وہ حافظ قرآن بنے بیٹھے ہیں، آج وہ حافظ قرآن بنے بیٹھے ہیں، آج وہ حافظ قرآن بنے بیٹھے ہیں۔ لکھݨ والا سنی ہے، سنی دا یار عقیدہ تاں ݙیکھو، اوں لکھا کیا؟ آ میں تیکوں ݙساں، اوں لکھا ہے، صرف اور صرف یہ صدقہ ہے ابو طالب کا، صرف اور صرف یہ صدقہ ہے ابو طالب کا، صرف اور صرف یہ صدقہ ہے ابو طالب کا، صرف اور صرف یہ لوگ جو آج مسلمان بنے بیٹھے ہیں لوگ۔ بابا، بسم اللہ۔ اے کھڑے ہو کے نعرے مارنے تے رباعی نہ چھیڑ ملنگاں نوں۔ میݙا ٻچڑا، اے جیڑھا آخری شعر ہے نا، اے پڑھ، بالکل ٹینشن نہ گھن۔ اڄ تہاݙے نال وعدہ کریندا پیاں۔ اے شعر میری آخری شعر ہے میری مرضی دا، اے اتھاں نہیں، اتھے نہیں، اتھے نہیں، نہیں او نہیں۔ اے اتھاں کر کے پورا مجمع، پورا بیہل اتھاں کر کے اے آخری شعر سݨسی، تاں میں تہاکوں بہت سریلا قصیدہ میثم طمار دا سݨویساں۔ ہاں، اگر تساں اتھاں ٻولیسو تاں میں پڑھساں، ٻولیسو تاں میں پڑھساں، ٻولیسو تاں میں پڑھساں۔ آخری شعر تے اتھاں ٻولیسو تاں میں پڑھساں، نہ ٻولیسو تاں اے گیٹ میرے نال کھلوتا، میں تہاکوں لبھا ہی نہیں۔ او آخری شعر حوالے کریندا پیاں، سݨا بھائی۔ اے میرے رب محمد کسی مختار کو بھیج، اے میرے رب محمد کسی مختار کو بھیج، اے میرے رب محمد کسی مختار کو بھیج، اے میرے رب محمد کسی مختار کو بھیج۔ لوگ ہر موڑ پہ مروان بنے بیٹھے ہیں لوگ۔ ہتھ ݙکھاؤ چا، اچا چا کرو ہتھ۔ حیدر۔ کیا بات۔ اچھا، اڄ میں بھلداں یا جڑے ٻیٹھے وے؟ علماں دی قسم، جڑے ٻیٹھے۔ اچھا، ہک ڳالھ تہاکوں ٻئی ݙساواں چا یار، میݙے اپݨے میں کیا یاد رکھیسو یار۔ ابن زیاد تے لعنت، ابن زیاد تے لعنت۔ جیڑھے نوے کریندے پئے وچیسو۔ ابن زیاد تے لعنت۔ لعنت ایندے تے کیوں کریمی؟ ایں جناب میثم طمار دی زبان کٹائی ہے۔ اے پتہ کیا آکھے؟ مطلب، ہک دفعہ میرے، ہاں، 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 بالکل، بالکل لعنت ہے۔ ہک دفعہ میری ڳالھ سݨو نا، ہاں۔ ابن زیاد بھیڄن اپݨے سپاہی۔ ابن زیاد انہاں آکھیا، لڳے ونڄو، میثم طمار کوں قیدی چا بݨاؤ، میݙے دربار گھنو۔ او سپاہی ٹر پئے، بھڄ پئے، انہاں قیدی چا کیتا، ایویں قیدی کر کے نا، تے ابن زیاد دے دربار وچ، ایویں ݙیکھو نا بھائی، ایویں سمجھو اتھاں ٻیٹھا ہے کتا، ایندے سامݨے ہے میثم طمار، اے انج کر، کیونکہ علی آلا ہے نا، علی آلے ݙردے تاں نہیں نا، تہاکوں پتہ ہے۔ ݙردے تاں نہیں نا، بھاویں قیدی ہے نا، اے انج کر کے تے ایندی اکھ چ اکھ پا کے آہدے، کیوں سݙے ہوئے؟ آہدے میثم ڳالھ گھن سݨ، سݨا منٹ لا۔ سݨا۔ آہدے وقت ای ویلے ای علی علی کرݨا چھوڑ ݙے۔ کوئی ہے جیڑھا ہک دفعہ بے شک چپ کرے تے میݙو ݙیکھے چا۔ ایݙو آلے وی کھلوتے ٻیٹھے، بڑا مجمع ہے، بکھر آلی باری بݨی پئی ہے، بھئی اخیر ہو پئی ہے۔ تے ڳالھ میݙی سݨ، آہدن میثم وقت ای ویلے ای علی علی کرݨا۔ تساں تاں کر ڳئے وے نا چپ۔ میثم دی آواز آندی، ہائے ہائے، کیا آکھائی؟ آہدے علی علی کرݨا چھوڑے۔ میثم دی آواز آندی، ابن زیاد میری ڳالھ سݨ۔ ہو میرے جسم وچ جے تئیں ساہ ہوسی، ہر ساہ وچ نجف دا شاہ ہوسی، ہر ساہ وچ نجف دا شاہ ہوسی۔ میرے جسم وچ جے تئیں ساہ ہوسی، ہر ساہ وچ نجف دا شاہ ہوسی، ہر ساہ وچ نجف دا شاہ ہوسی۔ میرے جسم وچ جے تئیں ساہ ہوسی، ہر ساہ وچ نجف دا شاہ ہوسی، ہر ساہ وچ نجف دا شاہ ہوسی۔ میرے جسم وچ۔ آہدن کمال ہے۔ اوئے بابا، تساں مفت سݨݨ آئے وے۔ ایݙی کوئی سوہݨی جھا ڳولی وے۔ بی بی the قسم ہے، نہ کوئی تہاݙو ݙیہدا ہے۔ میرا خیال ہے تاں تساں کوئی نی وے ݙیہدے۔ نہ کوئی نعرہ تے نہ کوئی صلوات۔ یا علی، یا علی۔ او پتہ سئیں کیا آہدن؟ بزرگ ذاکرین سینئر میرے سامݨے ٻیٹھے، مولا زندگی دراز فرماوے، ہمیشہ خیر ہووے۔ سر، ابن زیاد دا کمال ہے۔ میں تیکوں آہداں علی علی کرݨا چھوڑ ݙے۔ اڳوں توں آہدیں میݙے جسم وچ جے تئیں، تہاݙا تاں ہے، میݙے جسم وچ جے تئیں۔ ساہ ہوسی، ساہ ساہ وچ نجف دا شاہ ہوسی۔ آہدے میثم وقت ہے ویلے، میݙی من گھن، زندگی بچا، زبان بچا۔ علی علی کرݨا چھوڑ ݙے ہک، علی علی کرݨا چھوڑ ݙے ݙو، علی علی کرݨا چھوڑ ݙے ترائے۔ جݙاں ترائے دفعہ ابن زیاد میثم نوں آکھے، علی علی کرݨا چھوڑ ݙے، تساں تاں چپ کر ڳئے ہو۔ میثم اعتمر ایندی اکھ دے وچ اکھ پا کے ڳل کیڑھی کردن، سݨا بھائی۔ کر بکواس بند نجسن ثانی، تیرے آکھے چھوڑاں کیویں پڑھݨا قرآن۔ جیڑھا ٻولے زواری کرے۔ میں تاں اونکوں دعا کرݨی ہے نا جیڑھا ٻولیسی بھائی، زندگی دراز ہووے۔ سݨا بھائی۔ کر بکواس بند نجسن ثانی، تیرے آکھے چھوڑاں کیویں پڑھݨا قرآن، پڑھݨا قرآن۔ حق عشق دا تاں ہی ادا ہوسی، جݙاں جان علی توں فدا ہوسی، جݙاں جان۔ ہتھ چاؤ، ہتھ چاؤ، چاؤ۔ ہوسی۔ ہاں۔ مولا علی، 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 مولا، مولا میرے مولا، مولا علی، مولا علی، مولا علی، مولا، مولا علی، علی، علی میرے جسم چا۔ ہتھ بلند کرو، ٻولو، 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 علی لال قلندر۔ میرا خیال ہے ہݨ سر گرم تھی آئے نا، فٹ ہو ڳئے۔ سر ہݨ گرم تھئے بھائی، سر ہݨ گرم تھئے یار۔ روح کونی وے۔ او بھائی تاں سݨو، اڳلی تاں سݨو نا۔ پہلے تاں ݙیندا رہیا نا دھمکیاں۔ اڳوں علی والا ہو، اڳوں دھمکی ݙیندا ہئی۔ اچھا، جیݙے وݙے سئیں دھمکیاں ݙے ݙے کے تھک پیا نا، وت جلاد کوں آکھا جلدی کر۔ اے ہک تاں علی علی کرݨے نہیں وی چھڑیندا، نالے جلدی ایندی زبان کٹ، اے ہݨ میݙا شجرے ݙسو آئی۔ ہݨ میں کیندا کیندا مونڈھا ہلاواں یار، کیکوں کیکوں سمجھاواں محبت شاہ جی۔ لو بھائی صاحب، تہاݙی خیر، تہاݙی دعا چاہیدی ہے، تہاݙی وی دعا چاہیدی ہے، پورے پنڈال دی داد چاہیدی ہے۔ لو بھائی صاحب، پہلے دھمکیاں، پتہ کہ جلاد کوں جلدی کرو، ایندی زبان کٹ، میثم کٹ کٹ۔ تیکوں کہیں سمجھ، تیکوں کہیں آکھے بھئی میں زبان نال ٻولینا؟ میں تاں منبر چھوڑوں چا تے لڳے ڄلوں۔ اپݨیاں مجلساں اڳلیاں پڑھوں چا تریہے۔ انہاں تاں روح کونی وے۔ بہت مہربانی، شکریہ۔ ہاں بابا، مہربانی۔ لو بھئی سر چوڑی کھائے میرے پاسے۔ بہت مہربانی۔ کٹ، کٹ۔ اوئے، اوئے، اوئے۔ ہاں، کٹ۔ مجمع پچھاں ݙٹھا ہے۔ اینکوں تاں ذاکری آہدن۔ یعنی کہ مجمع سمجھ آیا کھڑا ہے۔ لو بھئی، میں نقشہ بݨاوݨا چاہندا۔ اچھا سئیں، سر، بابا سائیں، انہاں زبان کٹ لئی، پڑھݨ بڑا سوکھا ہے، سݨوݨی سوکھا ہے تے کٹاوݨی۔ الا تاں پوو، کٹاوݨی۔ جیڑھے نیوے ٻولے تیکوں کنڈا لڳ ونڄے نا کاکا۔ تے میں آکھیا زبان کٹی ڳئی۔ لو آخری شعر حوالے کریندا پیاں۔ سائیں انہاں زبان کٹی ہے، میرا اللہ تہاݙے خزانے کوئی تھوڑ ہے؟ ذاکر ناہید بجا کوں پر ݙیوو، میں اتھوں اݙ پواں۔ لڳا ونڄاں سدھا میثم اعتمر دے روضے تے۔ میثم اعتمر کوں میثم اعتمر دا قصیدہ سݨاواں۔ میثم قبر اچوں آکھے، واہ او جڳ واہ۔ میثم کوں واہ واہ کرے، تساں واہ واہ ویچݨی ہے۔ آخری شعر حوالے کریندا پئے، سر توجہ، توجہ، توجہ۔ آؤ بیہل آلیو، سائیں، انہاں زبان کٹی ہے، پورا بیہل کھلو کے ٻولے نا بابا خضر شاہ جی۔ انہاں دی داد تھوڑی ہے تے ڳل وݙی ہے۔ ہک دفعہ میرے کہنے زبان کٹی ہے، زبان کٹی ہے، الاؤ زبان کٹی ہے، کٹی ہے زبان دے نال میثم اعتمر ایندی اکھ دے وچ اکھ پا کے ڳل کیڑھی کرینے، سݨا بھائی۔ کٹ کے زبان تساں کیتا میرا کی، ہݨ وی میں آہداں میرا پیر علی۔ زندگی ہووے، زندگی ہووے، حیاتی ہووے، سݨا بھائی۔ کٹ کے زبان تساں کیتا میرا کی، ہݨ وی میں آہداں میرا پیر علی، پیر علی ہے۔ میرے پیر دی میرے تے نگاہ ہوسی، علی حق ہے تے حق دی فتح ہوسی، علی حق۔ ہتھ اچے کرو۔ کرو، ہتھ اچے، اچے، اچے۔ ہاں مولا، علی مولا، علی مولا، علی مولا، مولا۔ مولا میرے مولا، مولا۔ علی مولا، علی مولا، علی مولا، مولا۔ علی، علی، علی میرے جسم چا۔ یار، کوئی ایݙا سوہݨا سݨاوے نا، بابا مہربانی، ممنون، مشکور۔ اچھا چلو، تساں داد ݙتی ہے، اے ہک تحفہ تہاکوں ݙیندا پیاں۔ غازی دی قسم تہاکوں ݙینا۔ ہک مومن نا، عزادار، ماتمی مومن، اوں کیتے پہلے زواری کیتی سی نا، زواری کر کے تے ایویں دل چ ایویں نیت کیتی سی، یار زواری کر گھدی میں، تے ہݨ ایویں لڳا ونڄاں جنت البقیع دا زوار بݨ ونڄاں، مٹھے مدنی دا روضہ چا چماں۔ اچھا، او سوچݨ والا کوئی نہیں ہئی تاں منݨ والا۔ ایویں جو اٹھے نا، تے ایویں جڑے جو میں ونڄاں، اڳوں آ ڳئے ملک الموت۔ تساں اساں ہوندے، یا علی، یا علی۔ کیونکہ اللہ والا ہئی، ولی ہئی اللہ دا۔ سائیں، اوکوں تاں کوئی خوف ہی نہیں تھیا، ݙر ہی نہیں تھیا۔ کے خیال ہے جی؟ سامݨے فرشتہ آئے، جی جی فرشتہ۔ ہیں تاں توں ہی فرشتے دے ݙا دا جیڑھی چپ کر ڳئے ہیں۔ لو بھئی سر چاؤ۔ اچھا، اڳوں آ ڳئے فرشتہ نا۔ او ہاں۔ اچھا، او جو آیا نا، اڳوں ݙرا نہیں وی علی والا۔ ایویں ݙیکھ کے تے جی، فرمایا بالکل قریب ہیں۔ آہدے بالکل کوئی خوف نہیں۔ اے وی ملاقات علی۔ او کہندا، کہندا مونڈھا ہلاواں۔ پر لیکن ہک گزارش ہے، ملک الموت اوں آکھیا کیڑھی؟ ایویں ہتھ ٻدھ کے آہدے، ہاں اے موت ٹھہر جا، میں مدینے تے جا لواں۔ لواں، اے موت ٹھہر جا، میں مدینے تے جا لواں، لواں، اے موت ٹھہر جا، میں مدینے تے جا لواں، لواں، اے موت ٹھہر جا، اے موت ٹھہر جا، میں مدینے تے جا لواں، اے موت ٹھہر جا، میں مدینے تے جا لواں، سرکار دی ڳلی دے نظارے تے بھا لواں، لواں۔ اللہ بابے نوید شہید دے درجات بلند۔ اللہ کرے اوندے ورثاء نوں اللہ صبر ݙے۔ اللہ کرے تساں سارے مومنین دی خیر ہو۔ اللہ کرے تیݙیاں دھیاں نہ روون۔ اللہ کرے کوئی ݙکھ نہ ݙیکھے۔ اللہ کرے تیݙیاں دھیاں زخمی۔ بسم اللہ کر۔ بسم اللہ کراں۔ میں بسم اللہ کراں۔ ہاں، ہاں، میں بسم اللہ کراں۔ شالا چلو ٹھیک ہے۔ چلو ٹھیک ہے۔ رو پئے ہو، رو پئے ہو۔ ایݙے وݙے، ایݙے وݙے مجلس دے وچ۔ چلو، رسک گھنݨا تاں نہیں چاہیدا، مگر میں گھندا پیاں۔ تہاݙی دعا شامل حال ہوسی۔ تے میں چار سطراں لکھیاں شہید نوید تے، بی ایس صاحب تے، جیڑھا بے جرم کٹھے۔ جنہاں دے مردے نوں نہ پتہ ہوندے۔ جی، میں بسم اللہ کراں۔ جی۔ قل خوانی میں مکتا کے آیاں، میکوں پتہ جیڑھا حال ہے۔ تہاݙے وچ کوئی ہے جیڑھا تعزیتی طور تے میرا ساتھ ݙیوے تے میں ݙو سطراں جناب دے حوالے کراں؟ لائے والے ہو، میرا ساتھ ݙیوݨا بھائی۔ بالکل اوریجنل سطراں لکھیاں ہوئیاں، سطراں مہنگیاں، او جناب دے حوالے کراں۔ حاضر ہو؟ سارے حاضر ہو؟ ہاں، میں آہدا ہاں کہیں کوں ملسی اعزاز نوید جیہاں لوگو، میں آہدا ہاں کہیں کوں ملسی اعزاز نوید جیہاں لوگو، میں آہدا ہاں کہیں کوں ملسی اعزاز نوید جیہاں لوگو، ہوسی آپ حسین جنت وچ ایندا استقبال کیتا لوگو، ہوسی آپ۔ رو پئے ہو؟ میں تاں سمجھے نہ روسو۔ چلو ٹھیک ہے، چلو ٹھیک ہے، شالا کہیں دے وݙے نقصان نہ ہوون۔ میں بسم اللہ کراں۔ شہید یقیناً جنتی ہوندا ہے۔ پیر خلیق شاہ جی، شہید جنتی ہوندا ہے۔ اللہ انہاں دے درجات بلند فرماوے۔ اچھا، کجھ نہیں تھیندا، ٹر تاں اساں تساں ونڄݨا ہے۔ متاں تیرے میرے وچوں کسے دی آخری 11 ربیع الاول ہووے۔ اے بیہل دی وݙی مجلس ہے۔ ہک مہربانی تاں کرو، اگر حق بݨے تاں کوشش کرے چا، نال تک ہے پہنچاؤ چا۔ میں سطر حوالے کریندا پیاں، سݨا بھائی۔ کرے حق دی ڳل نہید، وݙا پائے شرف نوید۔ کرے حق دی ڳل نہید، وݙا پائے شرف نوید۔ ہویا منبر تے یار شہید، میں آہدا یقین نبی تے راضی شبیر دی ماں لوگو، میں آہدا یقین نبی تے۔ واہ بھائی واہ۔ اللہ بھاویں رنگ ہوون۔ میں بسم اللہ کراں، سݨا بھائی۔ کرے حق دی ڳل نہید، وݙا پائے شرف نوید۔ کرے حق دی ڳل نہید، وݙا پائے شرف نوید۔ ہویا منبر تے یار شہید، میں آہدا یقین نبی تے راضی شبیر دی ماں لوگو، میں آہدا یقین نبی تے راضی شبیر دی ماں لوگو، میں آہدا یقین نبی تے راضی شبیر۔ روݨ ݙیو یار۔ جی۔ ول آکھاں، میں ول آہداں، تے میں وی مجمع کوں آہداں، ہائے کرائے چا، شامل ہووائے، سݨا بھائی۔ کرے حق دی ڳل نہید، وݙا پائے شرف نوید۔ کرے حق دی ڳل نہید، وݙا پائے شرف نوید۔ ہویا منبر تے یار شہید، میں آہدا یقین نبی تے راضی شبیر دی ماں لوگو، میں آہدا۔ آون پیر، اللہ بھلا کرے کچھی آلا، اللہ بھلا کرے پاکستان دے تمام عزادار بانی مکانی۔ ایندا مطلب ہے تساں رو پئے ہو، تہاکوں بی ایس صاحب دا وݙا ارمان، ارمان ہی روئے نے۔ مگر میں نہید عباس آہداں، شہید بی اے بھائی نوید، توں وݙا خوش نصیب ہیں۔ تیݙے جنازے دے اتے بھیݨاں رنین۔ تھک ڳئے تے میں منبر چھڑیندا پیاں۔ توں وݙا خوش نصیب ہیں، تیݙے جنازے دے اتے پتر رنین۔ توں وݙا خوش نصیب ہیں، تیݙے جنازے دے اتے دھیاں رنین۔ قربان او میݙا ستواں امام۔ تہاݙے وچ کوئی ہے جیڑھا ستویں کوں رووے؟ جی بابا، ہتھ نہ ٻدھ، میں تیݙا نوکر ہاں، میں قربان ونڄاں، او میݙا ستواں امام موسیٰ کاظم، ساکوں تاں تیݙے ایہے ارمان نہیں بھلدے۔ ریہے 14 سال اسیر، جیندا کھا ڳئے بدن زنجیر۔ ریہے 14 سال اسیر، جیندا کھا ڳئے بدن زنجیر۔ ڳئی زہر جگر کوں چیر، دھیاں وطن تے رہ ڳئیاں تانگھ دے وچ۔ پردیس چ مک ڳئے شاہ لوگو دھیاں۔ رووݨ ݙے، اللہ ماں، اللہ ماں۔ اے مجلس ہے۔ نوکراں، نوکراں، او دھیاں وطن تے رہ ڳئیاں تانگھ دے وچ۔ رووݨ ݙے او یار، رووݨ ݙے۔ میں بسم اللہ کراں، او دھیاں وطن تے رہ ڳئیاں تانگھ دے وچ۔ پردیس چ مک ڳئے شاہ لوگو، دھیاں وطن تے رہ۔ میں کافی دیر ہو ڳئی ہے پڑھدے، تقریباً میں گھنٹے دے نیڑے پڑھ چکا ہوں۔ میں بسم اللہ کراں، گھنٹے دے وچ کوئی بندہ ہک دفعہ آکھ ݙیوے جو میں کسے بندے دی منت کیتی ہووے۔ سلطان میرے سامݨے ستے پئین تے اے وی ممبر نی، حسین دا جنازہ ہے۔ حسین دا آکھاں یا 14 سالاں دے قیدی دا آکھاں؟ جیڑھے سامݨے ستے پئین، او وی امام موسیٰ کاظم علیہ السلام ٻہوں پڑھدے ہن۔ حسین دا ذاکر ہاں، وعدہ کردا پیاں، اتھاں جݙیں ستواں امام موسیٰ کاظم پڑھساں، تیری منت نہ کریساں۔ اڄ منت کریندا پیاں، ہکو دفعہ اپݨی ہے ݙوہاں جنازے تک پہنچاویں چا۔ میں آہداں شہید نوید توں وݙا خوش نصیب ہے، تیݙا جنازہ چواوݨ آلے پتر آئن۔ ہائے آوے یار، ہائے آوے یار، تیݙا جنازہ چواوݨ آلے بھرا آئن۔ میں صدقے تھی ونڄاں، او میݙا ستواں امام، ساکوں تاں تیݙا او ویلا ہی نہیں بھلدا۔ جیندا وارث کوئی نہ آیا، مزدوراں میت کوں چایا۔ جیندا وارث کوئی نہ آیا، مزدوراں میت کوں چایا۔ جیکوں امت نے کفن پوایا، ارمان ہے موسیٰ کاظم دا۔ جیندا میت ریہا رلدا لوگو، ارمان ہے موسیٰ۔ میں او مظلوم دا ذاکر ہاں، او جیندی لاش تے وارث آئے نہیں، او جیڑھا مرݨ دے بعد وی قیدی ہئی کہیں زیور۔ او میݙا ستواں گھر یار۔ پڑھی ونڄاں وین۔ میں اوں قیدی دا ذاکر ہاں، جیندی لاش تے وارث آئے نہیں، جیڑھا مرݨ دے بعد وی قیدی ہئی کہیں زیور۔ ہݨ پڑھاں چا، ہائے کریسو چا۔ او جیندے وطن تے 19 پتر ہانی، رب ڄاݨے او کیوں آئے نہیں۔ ارمان موسیٰ کاظم دا کہیں ہتھ تے پا۔ آہدا ہئی میݙے ٻچڑے ہووے نا کھڑ جا۔ ألا لعنة الله على القوم الظالمين۔